مبرق أفريقياوي هاجر كينيا بزلوا ملكعات هافت تفطرو مخنيات أب عامت لعلك 3 مليون بتصحتي يهوصوام جماجم بحرتاتا زبهاك تفطران بهراو باركتاتان كابتون بتصحت زسحبو هافتتات تهاجريوم كم نيروبي زبالت معركت كتما دما كاب كتمعنت بالزللة أبتا كتما بهراو بارك مهلاو كاب عالمنا فليت كتما يقبرام إذا ببتصحتي تمراتيت زغونت مبرق أفريقياوي هاجر كاب توريزم إندستري بعامت 3.5 بليون دولار تركب انتخون إذا دما كاب تغللا GDP تاجر 900 تشفن إذا 57 مليون زيجاتات زلوا هاجر ولا قاب مبرق أفريقيا كاب زلوا هاجرات بقدام النت ببتصحت تمرت هاجر انتخونت أبزيك أربع وانات كن حدا زعبا نتيجة زيفنا كينيا ناي توريزم إندستري صلولو زلك قداي كوين والوم ويزرازر هاجرات أوروبا كمون باسا نيروبين ديانن زبلا أبجماجم بحر زركبا كتماتات معرفينن مزاناقعنن جيران كاب زمرسا 14 عامتات تقوصيرهم اللوم إذن ويزرازر هاجرات أوروبان أمريكان كاب تتصباغا جماجم بحرن تفطراو ملكعت هاجرن ززللا نابزن كتماتات كوحزاز جبرن حد عابي مسترالوم كم هاجرات أفريقيا زبلا زدقاقا إيكونومين سنة سراحن زلوان هاجرات بحسوم دخلنت نتي معلتاو مقبن لمسن مشفان نبسم شيطان زحدرا دقا انستيوخن نبسم شيطان زحدرو دقا توعاتيو معزاب زقر ما يكونان يغن دامبر هاجري كينيا ولا قا معرأتهم هبوبات قويتا أتليتات عم مدرخات عالم بعلي اي تتصوع اللمبر وشتو بحبو يقاطاطل بزلو سيكس توريزم اب هاجرات افريكا قدامي تتبصحيت هاجر كوينا لام ببع عمتو وعمايت عشحات زغطصرا كاب هاجرات أوروبان أمريكان كالوت هفاتم هاجراتن زمصا دقا انستيو علشان نبسم شيطم زحدرو عودات اب هاجر كينيا ابزن اب جماجم بحر زركبا كتماتات يكبام اتي بتعما جرام زغبرو مبزحتن علشا زوم كينياوين دق توعتيو زمصا دقا انستيو عدمن كاب 4 كساب 7 زخونا كاب حدران استفاتحا صبوتن زمتون وي دما هفاتم كوينن جن دما بسرح زطفو عدمن كاكحسا زداليا دقا انستيون تخونا بانصارو نسن زداليومن زبهقومن عودات دما عدمهم كاب 18 كساب 30 زخونو أفلامن إساياتيوم إزوم أفلامن إسايات كينياون انتخونو نتو قداي كم سرح قواتيروم تساناديوم يوم تتصبهيون مبزحتو جزا تاكسي شفيرات ناي هوتيل أسيسيتو ويتراتن باريستان ناي هاوزت حقزت سرحتنياتاتن أب جماجم بحر وننتي جلباتاتن أبزي سرح يساتفوم بزحات من إسايات كينيا أبتا هاجر كابزلو شغل عالبونتن دخنتن كم مملتن مواطعون يتقاملوم أبزي سيكس توريزم زساتفو من إسايات أودات جماجم بحرنا تبهلو يصوعوم اتن نعوم على شازتما ويزرازر هاوزتا أوروبان أمريكان جن بيتش بويس النابلاين زتصوعوم إذا بكينيا معبيلو زلو سيكس توريزم هندبت استفادر هيكونن وكواد عاس بأقوات أطراف فرنجي كاب 1987 جميرو كاس بكاس الناب عمل زمتن حزي عبي آتاوي زركبلو اندستر منوخان زبقى عنيوم هاجري كينيا ب1963 بأقوات أطراف فرنجي كاب بعداو مجزاتي حراوت يعني أنتا مسأوجت وبزحات بصحتي تمرت إتناي هاوزت معرفيت النخونت متي أيام أوروباويان هاوزتي بفلاي قعا كاب جرمن طاليانن انجليزن زمصو بصحتي كمني مومباسا مالين ديانن زعما سلاب جماجم بحر زركبا كتماتات نمعرف زمرصون كتماتاتين مدقاق ايكونومي هاجري كينيا بزحات منسيات شقل علبو كونو سلازغبره بزحات ابزن بصحت زمرصون كبابتات زنبرو منسيات كينيا نبصحت محجاز كبابيوم مهوات جلبا مكراين استفلاليو مغبن الشغات مستتاتن نبصحت مشاطن زعمسلو سرحتي جمروم كابزن بصحتي مبزحتن بعدما زدفع حدارن زفتحا صبوتن بموت استفليونن انتخونا نزوم منسيات بركت زبل جنزب بمخفال مسان كوعلو كحدرون كزناقعونن مقبار جمرام باتير يومو زي فلتو بركت زبل جنزب استتالولو منسيات كينيا بزح سراحتهم قديفوم نزن ويزرازر أوروباويان أمريكاويانن هاوز تمكنخان مزنقعن نايمولو ساعة سرحم غيرهم حازوهم أمو داتا 19 ساعات أبزن كتماتات جماجم بحري بفلاي خعا أب مومباسا سيكس توريزم علاو كبال بزخل متن زوتر خوانام
እዘን አውሮፓውያን በጻሕትውን ዓመት እንዳተመላለሳ ምስ መንእሰያት ኬንያ ንነዊሕ እዋናት ርክብ ዝምስርታን ትኾና እተን ሞምባሳ ማሊንድን ዲያንን ዝተባህላ ከተማታት ገማግም ባሕርውን መጻወዲአን ዘርጊሐን ኣወዳት ኬንያ ዘጽምዳለን ቦታታት ገይረን ተቆጻጸርኦም። ዲያን ቢች ናይ ሃፋትም በጻሕቲ፣ ማሊንድ ናይ ጣልያን በጻሕቲ፣ ሞምባሳ ድማ ካብ ካልኦት ሃገራት ኣውሮፓ ናይ ዝመጻ በጻሕቲ ማእኸል ሴክስ ቱሪዝም ኮይነን ቀጸላም። ምምጻእ መራኸቢ ማሕበራዊ ሚድያታት ድማ ነቲ ተደኪኑ ዝጸንሐ ሴክስ ቱሪዝም ክምዕብልን ክስፋሕፋሕን በሪ ኸፈተም። እዞም ነዘን ዕድመ ድፍእ ዘበለ ኣውሮፓውያን በጻሕቲ ምክንኻንን ምዝንጋዕን ናይ ሙሉእ ሰዓት ስርሖም ገይሮም ዝቖጸሩ መንእሰያት ኬንያ እተን በጻሕቲ ገና ናብ ሃገረ ኬንያ ከይመጻ ብማሕበራዊ ሚድያ ኣቢሎም ተረኺቦም ርክብ መስሪቶም ምስ ጸንሑ እተን በጻሕቲ ዝቕበለን ሰብ ስለ ዝረኽባ ብበዝሒ ክውሕዛ ዕድል ፈጠረም። ብ2005 ኣቆጻጽራ ፈረንጂ ነዚ እናማዕበለ ዝመጸ ሴክስ ቱሪዝም ከም ጽቡቕ ዕድል ክርእይዎ ዝጀመሩ መንእሰያት ኬንያ ስራሕቶም ጠንጢኖም ናብዚ ስራሕ ብበዝሒ ክውሕዙ ጀመሩ። ኣብቲ ሴክስ ቱሪዝም ዝጸንሑ ልምዲ ዘለዎም ሰባት ድማ ነቶም ሓደስቲ መንእሰያት መደብ ኣውፂኦም ሓጸርቲ ስልጠናታት እናሃቡ ናብቲ ክፉእ ስራሕ ከእትይዎም ጀመሩ። ዋላ እኳ ኣብዚ ኣብ ሃገሬ ኬንያ ገኒኑ ዘሎ ሴክስ ቱሪዝም ብዙሓት ኣውሮፓውያን ኣጓላት ኣለሻ ኣፍላ መንእሰያት ኬንያ ዝተማ እንተኾና ኣለሻ ኣፍላ ንኡሳት ኣጓላት ኬንያ ዝመጹ ኣውሮፓውያን በጻሕቲ እውን ቁጥሮም ዝነዓቕ ኣይኮነን። እዘን ዕድመ ድፍእ ዘበላ ሃወፅቲ እዞም መንእሰያት ዘለዎም ተኽለ ሰውነትን ዝገብሩለን ክንክንን ንዝረስዖ ግዜ ንእስነተን ስለ ዝቕስቅሶ ምዞም መንእሰያት ንነዊሕ እዋን ዝጸንሕ ርክብ ንምምስራት ክብላ ብርክት ዝበለ ገንዘብ ይኸፍልኦም። ካብ ከም ታይላንድ ዝኣመሰላ ተመሳሰሊ ግልጋሎት ዝርከበለን ሃገራት ኣብ ኬንያ ነቲ ሴክስ ቱሪዝም ብዝሓሰረ ዋጋ ስለ ዝረኽቦ ድማ ኬንያ ነዚ ኢንዳስትሪ ተመራጺት ይገብራ። ብስእነት ስራሕን ድኽነትን ናብዚ ሴክስ ቱሪዝም ዝኣተዩ መንእሰያት ኬንያ ዋላ እኳ በቲ ስራሕ ሕጉሳት ተዘይኾኑን እንተጻልእዎን ናይ ባዕሎምን ስድሮምን ህይወት ግን እናቐየሩሉ ይርከቡ። ቱሪዝም ኢንዳስትሪ ንኬንያ ብዓመት ብርክት ዝበሉ ቢልዮን ዶላራት እትረኽበሉ ኢንዳስትሪ እዩ። ንብዙሓት ኬንያውያን ነበርቲ እትኸባብን ናይ ስራሕ ዕድል ዝፈጠረን ብፍላይ ከዓ ንናይ ሆቴል ንግዲ ዘነቓቕሕን ዘርፊ እዩ እውን። ብዙሓት ዳመሸታን ለይታዊ ትልይትን ዝሰርሓ ናይት ክለባትን ካብዚ ቱሪዝም ብዝበለጸ ተረባሕቲ እየን። ኬንያ ኣብ ቱሪዝም ኢንዳስትሪ እትረኽቦ ኣታዊ መብዛሕትኡ ካብዘን ኣብ ገማግም ባሕሪ ዝርከባ ከተማታት ካብ ዝበጽሖ ሃወፅትን ትኸውን ኬንያ ካብ እትረኽቦ ጠቕላላ ናይ ቱሪዝም ኢንዳስትሪ ኣታዊ ሴክስ ቱሪዝም 10-20 ከም ዝሽፍን ጸብጻባት ይሕብሩ። ዋላ እኳ ናይቲ ጉዳይ ስፍሓትን ምትሕልላኽን ሚስጥራዊ ምዃኑን ንምቁጽጻር ከቢድ እንተገበሮ መንግስቲ ኬንያ ሴክስ ቱሪዝም ንምቁጽጻር ዝተፈላለዩ ስጉምትታት ወሲዱ እዩ። ምስ ሴክስ ቱሪዝም ርክብ ኣለዎም ምስ ዝበሎም ሆቴላትን መሸታዊ ክላባትን ሃንደበታዊ ብርበራ ምክያድን ምቕጻዕን ካብዚ ሓሊፉ እውን ምስ ትሕቲ ዕድመ ዝኾኑ ኬንያውያን ዝተረኸቡ በጻሕቲ ንምእሳርን ምቕጻዕን ዘኽእል ሕጊ ምጽዳቕን ዝኣመሰሉ ስጉምትታት ወሲዱ እዩ። ይኹን ደኣ እምበር ግዕዝይና ሕጊ ናይ ምፍጻም ድኽመትን ኣብቲ ከባቢ ዘለዉ ማሕበረሰብ ኣብቲ ሴክስ ቱሪዝም ጽጋዕተኛታት ምዃኖምን እቲ ዝማዕበለ ሴክስ ቱሪዝም ምቁጽጻር ከቢድ ገይርዎ ኣሎም። ነገር ግን መንግስቲ ኬንያ ምስ ገበርቲ ሰናይን ዓለም ለኸ ትካላት ቱሪዝምን ብምትሕብባር ስነ ምግባር ዝተሃነጸ ቱሪዝም ንምስፋን ሰፋሕቲ ናይ ግንዛበ መጨበጢ መደባት ኣብ ኢንዳስትሪ ንዘለዉ መንእሰያት እናዳለወ ይርከብ። ይኹን ደኣ እምበር 20 ሚእታዊ ዝኣኽሉ በጻሕቲ ብፍላይ ከዓ ካብ ኣውሮፓ ዝመጻ በጻሕቲ ነዚ ዕላማ ዝመጻ ስለ ዝኾና ነቲ ሴክስ ቱሪዝም እናጋደዶ ይርከባ። ሃገረ ኬንያ ብ1963 ኣቆጻጽራ ፈረንጂ ካብ ባዕዳዊ ግዝኣት እንግሊዝ ነጻ ካብ ዝወጸትሉ እዋን ጀሚሩ ኣብታ ሃገር ቀስ ብቀስ እናማዕበለ ዝመጸ ሴክስ ቱሪዝም ኣብዚ ሕዚ እዋን ልዕሊ ዓቕሚ መንግስቲ ኮይኑ ብዙሓት መንእሰያት ናብሮምን ስድሮምን ንምዕንጋል ከም መምለጥን መዋፅን ዝርእይዎ ኢንዳስትሪ ኮይኑ ቀፂሉ ኣሎ። ስእነትን ድኽነትን ሕሱም እዩ እሞ ግዝያውን ስጋውን ጸገማትና ክንፈትሕ ክንብል ናብ ከምዚ ዓይነት ህልናን መንፈሳዊ ህይወትኻን ዘመራስሕ ተግባር ክንኣቱ ከም ዘይብልና መልእኽትና ንሕልፍ። ሕራይ እምበር ክቡራት ተኸታተልቲ መደብና ንሎሚ ሒዝናልኩም መጺና ዝነበርና መደብ ነዚ ይመስል ነይሩ። ንምክትታልኩም ኣዝይና ኢና ነመስግን። ሰናይ እዋን።